السلام علیکم۔ نیو کلپ دے نال حاضر خدمت ممتاز شام نوتک۔ اڄ تہاکوں میں ݙساوݨا ہے کہ کمراں دے وچ جیڑھے بجلی والے بورڈ ہوندن، او کافی یعنی کہ دھوڑ دے وچ کھڑوتے ہوندن، یا بندہ گھر والے ٻہاری ݙیندے ہن، یا دھوڑ ہوندی ہے، یا ٻاہروں اندھاریں شندھاریں آندی ہن، تاں اوندے نال او جیڑھا بورڈ ہوندا ہے بجلی والا، او انتہائی خراب تھی ویندا ہے سارا، یعنی کہ دھوڑ دھوڑ تھی ویندا ہے، میلا کچیلا تھی ویندا ہے۔ اور بعض اوقات جیڑھا بورڈ ہوندا ہے کچن وچ لڳا ہویا، بجلی والا بورڈ جیڑھا کچن وچ لڳا ہوندا ہے، جیندے وچ یعنی کہ بندہ بھا شا ٻلیندا ہے، روٹیاں شوٹیاں وی پکدیاں ہن اوندے وچ، تے او سارا دھواں تھی ویندا ہے، گندا تھی ویندا ہے بورڈ، میلا تھی ویندا ہے بورڈ۔ تے اوندے واسطے وی میں تہاکوں یعنی کہ ہک اہم ٹپس تہاکوں میں ݙیساں بھئی بورڈ صاف کس طریقے نال کریندا ہے۔ تے زیادہ توں زیادہ یعنی کہ بورڈ بندہ کیڑھی شے نال صاف کرے تاں بورڈ زیادہ چمکیلا تھی ونڄے، صاف راہوے۔ تاں آؤ پہلے تہاکوں میں سمجھانا۔ ہاں، اس توں پہلے کہ تساں میݙا ممتاز شام یوٹیوب تے چینل سبسکرائب کرو اور نال آئیکن بیل اوکوں تساں دبیسو تاکہ ہر نیو ویڈیو آوݨ والی سب توں پہلے تہاݙے تک پہنچے۔ اور میرے یوٹیوب دے چینل تے کافی مزاحیہ ویڈیو وی میرے ڳئیاں کھڑوتیاں ہن اور اس طریقے نال ٹپس وی ڳئے کھڑوتے ہن۔ تے زیادہ توں زیادہ انہاں کوں ݙیکھو اور زیادہ توں زیادہ میکوں شیئر کرو، لائک کرو اور میرے چینل کوں سبسکرائب کرو اور اپݨے دوستاں کوں وی آکھو کہ ممتاز شام یوٹیوب دے اتے سرچ کریسن تے اتے میرے کافی ویڈیو وی ہن، مزاحیہ ویڈیو وی ہن اور ایہو جیہاں ٹپس وی ہن جیڑھے عام زندگی دے وچ، عام مرہ دے وچ یعنی کہ او استعمال وچ آندن۔ اور میں کول جتنی وی معلومات ہوندی ہے، میں کوشش کرینداں تہاݙے تک میں پہنچاواں تاکہ تہاکوں اس دے وچ آسانی تھیوے۔ اے ݙیکھو، میں تہاکوں بورڈ ݙکھیندا بجلی والا۔ اے بجلی والا بورڈ ہے، اے بورڈ کچن وچ ہے، یعنی کہ جیڑھی ساݙے گھر دی کچن ہے، اس دے وچ اے بورڈ لڳا ہویا بجلی والا۔ اے ݙیکھو، اے کافی دھواں نال، دھوں نال، دھدڑ نال اے بورڈ وی، اے ݙیکھو کتنا ہک خراب ہو چکا ہے، ٹھیک ہے۔ اور اے میں تہاکوں سمجھیساں کہ بھئی ایکوں صاف کرݨ دا کیا طریقہ ہے، ٹھیک ہے۔ سب توں پہلے تساں سادہ کپڑا گھنسو، سادے کپڑے نال انہاں کوں تساں صاف کریسو تاکہ جیڑھی اتوں دھوڑ مٹی کھڑوتی ہے، اے ساری لہہ ونڄے۔ دھوڑ مٹی ساری لہا کے تے اس توں بعد جیڑھی جس نال صاف کریندا میں تہاکوں اس نال تہاکوں میں اس دا تہاکوں میں متعارف کرویساں اس نال۔ او تساں سدھا ویسو کریانے والی دکان تے وی او مل ویندی ہے۔ اور عام جنرل سٹور توں وی او مل ویندی ہے۔ او جیڑھی ہݨ ایندے اتے استعمال کرݨی ہے، او ہے کولگیٹ۔ اے کولگیٹ دا ہک پیکٹ گھنسو۔ اے تہاکوں پیکٹ کولگیٹ دا ملسی 20 روپے دا۔ اے تاں میں چھوٹا پیکٹ 20 روپے دا گھنا ہے، 50 روپے دا وی ہے اور میرا خیال ہے 80 روپے دا وی ملدا ہے۔ میں تاں 20 روپے دا گھنا ہے۔ اے کولگیٹ عام یعنی کہ ݙند صاف کرݨ والا، اے دوائی ہے۔ ایکوں پہلے، سب توں پہلے تساں ایکوں کھولیسو۔ تساں اے جیڑھا ہے برش نال جیڑھی اتے میل کچیل کھڑوتی ہے، اے جیڑھا ݙنداں والا برش، جیڑھا بیکار برش ہووے، تساں او استعمال کریسو تاکہ سارے یعنی کہ مٹی شٹی، اے دھوڑ شوڑ لہہ ونڄے۔ اس توں بعد تساں ایویں کریسو کہ کولگیٹ جیڑھا ہے، اے اتے لیسو کولگیٹ۔ اے تھوڑی تھوڑی یعنی کہ ٹوب ایندے اتے لیسو آندے بورڈ دے اتے۔ تے تہاکوں میں سارا طریقہ کار آہستہ آہستہ سمجھا ݙیندا۔ اور پھر میں تہاکوں ݙکھیساں بھئی سارا بورڈ کتنا ہک صاف تھیے، کتنی ایندی چمک آ ڳئی ہے، کتنا چمکیلا ہو ڳئی ہے، کتنا فریش اس کولگیٹ اس کوں کیتا ہے بورڈ کوں۔ اس طریقے نال سارا تساں بورڈ دے اتے لیسو، بٹناں شٹناں تے وی لیسو۔ اس طریقے نال لا کے تے اس توں بعد اس برش نال تساں اس کوں آہستہ آہستہ ایں بورڈ دے اتے سارے تساں کھنڈاوݨی ہے۔ بجلی والے بورڈ دے اتے اے کولگیٹ والی جیڑھی دوائی ہے، ݙنداں تے لاوݨ والی جیڑھی ٹیوب ہے، اے بورڈ دے اتے مکمل طور تے تساں ایکوں کھنڈیسو۔ اس طریقے نال کھنڈا کے بس جس طریقے نال اے صاف کرݨی ہے، ویڈیو مکمل تساں ݙیکھسو، 1 منٹ دا وچ وقفہ نہ کریسو، نہیں تاں بس سمجھ نہ آسی۔ ٹھیک ہے، ویڈیو میری مکمل تساں ݙیکھسو تاکہ تہاݙے ذہن وچ مکمل پروٹوکول آ ونڄے کہ بھئی بورڈ کس طریقے نال صاف تھی۔ وچوں اگر تساں تھوڑے جئی ویڈیو دے وچ مسٹیک کریسو، تہاکوں سمجھ نہ آسی کہ بھئی اے صاف کیویں کیتا ہے بورڈ۔ اس طریقے نال اے ساری تساں دوائی اتے لا کے سارے بورڈ کوں اس برش نال ساری دوائی پہلے اتے لیسو، اور اس توں بعد ہک تساں عام کپڑا تساں گھنسو، یعنی کہ جیڑھا استعمال پراݨا کپڑا گھنسو۔ پراݨے کپڑے نال تساں جناب، میں او سارا طریقہ تہاکوں سمجھینداں، ݙکھینداں اس ویڈیو دے وچ۔ ویڈیو تساں مکمل میری ݙیکھسو تے 1 منٹ دے وچ تساں وچ وقفہ نہ کریسو، ایݙی ایݙی نہ ݙیکھسو، تہاݙی ساری توجہ تہاݙی ویڈیو والے پاسے ہووے، تاں تہاکوں اس دا طریقہ آسی بورڈ دا صاف کرݨ دا، تہاکوں مکمل طور تے بس سمجھ آسی۔ اس طریقے نال لا کے تساں کم از کم 20 منٹ اس کوں ایویں چھوڑ ݙیسو۔ 20 منٹ توں بعد تہاکوں میں ولا ویڈیو جیڑھا آغاز کریساں، تہاکوں میں سمجھیساں کہ کس طریقے صاف کریندا۔ 20 منٹ دا اس کوں اساں ٹائم ݙیندے پئے ہیں۔ محترم، آندے ویڈیو والے پاسے، اے تساں اس کپڑے نال آہستہ آہستہ تساں اس طریقے نال مریسو تاں اے بورڈ تہاݙے اکھیں دے سامݨے ݙیکھو، بورڈ صاف تھیندا پئے۔ اس طریقے نال تساں مریسو آندے تاں اے بورڈ صاف تھیسی۔ اے بورڈ اتنا صاف تھیسی، اتنا شیشے وانگوں چمکسی۔ ایندے وچ تساں اپݨا منہ وی ݙیکھ سڳدے وے بعد دے وچ۔ اس طریقے نال تساں صاف کریسو آندے تاں اے بورڈ صاف تھیسی آندا، کوئی ٹینشن ہی کونی، کوئی پرابلم کونی، کوئی دقت کونی۔ اے تہاکوں بورڈ ایویں محسوس تھیسی جو اساں اݙے دو توں ہݨ گھن کے آندے پئے ہیں نیو بورڈ۔ اے مکمل بورڈ صاف کر کے تے وت تہاکوں میں وت ملدے۔ ݙیکھو ناظرین، بورڈ اس طریقے نال کیݙی میں محنت نال صاف کریندا پیاں۔ صرف تہاکوں، تہاݙے تک پہنچاوݨی ہے ویڈیو، تاکہ تہاکوں بھی کوئی نہ کوئی فائدہ حاصل تھی ونڄے۔ نہیں تاں روزے نال، میکوں روزہ ہے، میں روزے نال ݙیکھو کتنی محنت کریندا پیاں۔ صرف اور صرف محنت کریندا پیاں تہاݙے واسطے، تہاݙے دوستاں واسطے محنت کریندا پیاں۔ کوئی ویڈیو بھی میں بھیجینداں، اوندے تے میری محنت ہوندی ہے۔ میری محنت ضائع نہ کیتی کرو، زیادہ توں زیادہ اوکوں ݙٹھا کرو اور زیادہ توں زیادہ اوکوں شیئر کیتا کرو گا۔ زیادہ توں زیادہ لائک کیتا کرو، زیادہ توں زیادہ شیئر کیتا کرو، تاکہ ہر بندے تک ویڈیو میری پہنچ ونڄے، ہر بندہ اس ویڈیو توں فائدہ اٹھاوے۔ ہݨ محترم، ہݨ تساں بورڈ ݙیکھ سڳدے وے کس طریقے نال بورڈ صاف تھیے کولگیٹ نال، کس طریقے نال بورڈ دا ݙیکھو رزلٹ آئے۔ اے سارا کمال کولگیٹ ٹیوب دا ہے۔ اس طریقے نال تساں ڈبی گھن آسو، تساں ایندے نال بورڈ ہی صاف کر سڳدے وے اور اپݨے ݙند بھی صاف کر سڳدے وے۔ ٹھیک ہے، اسے کلپ دے نال اجازت ݙیسو ممتاز شام کوں۔ اڳلے نویں کلپ دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک ممتاز شام کوں ݙیو اجازت۔ نویں کلپ دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک ݙیو ممتاز شام کوں اجازت۔ اللہ حافظ۔